جی بالکل، میونسپل کمیٹی ءِ جیکب آباد ءِ وارڈ نمبر 6 سرا وختی کستے ضمنی الیکشن بیگیں۔ اے الیکشن کستیں وارڈ نمبر 6 ءِ کونسلر نثار خان جکھرانی ءِ بیران بیگائی پھرا کستیں وختی الیکشن کمیشن طرفا ای 14 تاریخ ءَ الیکشن ءِ اعلان بیثہ، وختی ایندا گچین کاری بیگیں۔ ایندا کل ووٹرائیں اگر ہورا کنو تو کل ووٹرائیں تعداد 3410 امام کستیں، مرد ووٹرائیں کستیں تعداد 1817، جڈیں تہ زالبولائیں 1593 ووٹ انت۔ ٹوٹل سئے پولنگ بوتھ کستیں قائم بیثیاں۔ اے ہندا سئے امیدوار ہمائیں تا کستیں مقابلہ ایں۔ یک ٹی ایل پی ءِ لال بخش، جڈیں تہ آزاد امیدوار ایں ولی محمد، جڈیں تہ پیپلز پارٹی ءِ کینڈیڈیٹ ایں یاسین جکھرانی۔ ہمے سئے امیدواریں تا وختی کانٹا ءِ کستیں مقابلہ ایں۔ اے پولنگ صبح 8 بجہ شروع بیثہ، جڈیں تہ بغیر کوئی وقفہ ءِ کستیں بیگن 5 بجہ تک ہمے ووٹنگ سلسلہ جاری بی۔ گندگی ہمشیں اے وارڈ نمبر 6 ءِ کستیں جہمنندیں مخلوق وثی تھاں امیدوارار کستیں وختی ہمائی کامیابی ءِ سہرا کستیں سرا سرا ایر کھنغیں۔ ویڈیو جرنلسٹ وزیر احمد ءَ گواریا بشیر احمد بلوچ، وش نیوز، جیکب آباد۔